وما سپارا اتم رکو سورہ الانعام دویم رکو وما سپارا اتم رکو سورہ الانعام دویم رکو بسم اللہ الرحمن الرحیم قل سیروا فی الارض اے محبوبہ ورتو فرمایا وگرزے پزمکا کے ثم انظروا بیا وگورے کیف سنگ کان شو عاقبت المکذبین انجام درو گرزون کو قل لمن ورتو فرمایا چال ردی ما فی السماوات والارض سچ پاس مانو سچ پزمکو کی دی قل للہ تورتو فرمایا دا اللہ دی کتب علی نفسه الرحمہ اغا پخپل ذمہ کرم رحمت لکل ہے لیجمعنکم الى یوم القیامہ ضرور بتا سورا غنڈوی ورز دا قیامت تلا ریب فیہ چپدی کس شک نسا الذین اغا خلق خسروا انفسهم چاچزان نقصان توا چولو فهم لا یؤمنون دوی ایمان راوڑی ولہو ما سکن فی اللیل والنہار د اغل ردیس چه اوسی پشپک یو پورس کی وهو السمیع العلیم اغزات اوردون کا علم والده قل اغیر اللہ اتخذو ولیا فاطر السماوات والارض تو فرمایا آیا تاسو اللہ نا اللہ و بلو والی گرزوے اغا اللہ چه پیدا کون قید اسمانون او دزمکو دے وهو یطعم ولا یطعم اغا دویتا خوراک ورکوی اغل خوراک نپاک دے قل تو فرمائے انی امرت بے شک ماتا حکم شوے ان اکون اول من اسلما چیز شمال وارو نمخ کی خپل سرخکت کون کے ولا تکونن من المشرکین ہرگز مکے گا اے اوردن کے دا شرک والونا قل انی اخاف ان عصیت ربی اے محبوبت تو فرمایا کزد خپل ربنا فرمانی وکما ان عصیتو زنا فرمانیو کرا بی دخپر رب عذاب یوم عظیم نزیری گما اغیر لوی ورز عذابنا من یسرف عنہو یوم اذن سوک دے چپا دے ورز باندے عذاب و گرزوی چانا چپا دے ورز باندے عذاب و گرزولیشو فقد رحمہ پد باندے اللہ رحمت وکڑو وذالک الفوز المبین او داخکارا کامیابی دے وَإِيَمْ سَسْكَ اللَّهُ بِدُرِّن او کچھیرتا اللہ تا ترورا سوی سبت گڑا ولا کاشف له الا هو پس دا اغیل ریکون کے نشتا مگر آغازات وَإِيَمْ سَسْكَ بِخَيْرٍ او کاغتا تا سخی گڑا ترور سے فہو علا کل شیئن قدیر آغازات بہر شیز قدرت لری وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ آغا غالب دے پخپل پک بندگانو باندے وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ آغازات حکمت والخبر دے قل تو فرما ایو شیئن اکبر شہادہ کم یوشیز غٹ تے ازلوے گوائی قل اللہ تو فرمایا اللہ شہید گواد بینی و بینکم زما او ساسو درمائز و اوحی الی ما توہی شوی حاضر القرآن دے قرآن لی انذرکم بہی چیز پدے سرطا سیردرکم ومن بلغا او چاہتا چور ورسیگی انکم آیتا سلط اشہدون گوئی کوئی انما اللہ آلہتا اخرى آیا اللہ سربل خدایشتا یعنی نشتا قل تو فرم لا اشہدو زگوئی نکوما قل تو فرم انما هو الہ واحد زدا گوئیکم اغزات عبادت مستحق یو دے وَإِنَّنِي بَرِيءٌ مِّمَّا تُشْرِكُونَ او بے شک از بیزارم اغا چتاسوی اللہ سر شریک گردوئی الذین اغا خلق آتیناہم الکتابا چاہتا چمون کتاب ورکڑای یعرفونہو نبی علیہ السلام پی جنی کما یعرفون ابناءہم سنگ چو دیکھ پل زامن پی جنی الذین اغا خلق خسروا انفسهم چاچخ پلزان نقصان توا چولو فهم لا یؤمنون پس دا خلق ایمان نراوڑی